القصة ديالنا تدور الأحداث ديالها في القطار. المهم فيها عبارات وكلمات جد مهمة ومتداولة في الحياة اليومية. نقرأ القصة ثم ننتقل للشرح. Dans le train, une jolie blonde se retrouve assise en face d'un type qui mange des graines de tournesol. Au bout d'un moment, intriguée, elle demande: « Mais pourquoi vous gavez-vous de graines ?» L'homme explique: « Ah, mais ce ne sont pas des graines ordinaires, ce sont des graines d'intelligence. Plus on en mange, plus on devient intelligent. » Attirée par la perspective de devenir plus brillante, la blonde ose demander: « Vous pourriez m'en faire goûter une ou deux ?» Le type répond aussitôt: « Il n'en est pas question. Ça vaut très cher ces graines-là. Je vous les vends 20 francs la pièce. » Décidément, trop motivée, la blonde se décide à en acheter 5 pour 100 francs. Elle les avale une par une et leur trouve un goût tout ce qu'il y a d'ordinaire. Elle s'insurge. Elles n'ont rien de particulier, vos graines. Vous êtes un escroc. Avec 100 francs, j'aurais pu en acheter au moins 10 kilos. Et l'homme: « Vous voyez, ça commence déjà à faire effet. » ننتقل للشرح. Une jolie blonde se retrouve assise. Une jolie blonde se retrouve assise. هذه واحد البنت زعراء. blonde هي زعراء يعني شقراء. une jolie يعني هي زوينة وزعراء. se retrouve assise. لقات راسها جالسة. se retrouve assise. لقات راسها جالسة en face. قدام. en face هي قدام هي أمام. en face. لقات راسها جالسة قدام d'un type qui mange des graines de tournesol. يعني لقات راسها جالسة قدام واحد خينا مدهي تياكل الزريعة ما على بالوش. يعني كي مانج دي غرين يعني ما مسوقش جالس ياكل مع راسو الزريعة. كي مانج دي غرين دو تورنسول. يعني راه تنحاول ما امكن نركز بزاف على الترجمه ديال الكلمات باش يكون المعنى واضح ومفهوم. يعني هو هذا واحد خينا مدهي كي مانج دي غرين دو تورنسول. لي غرين دو تورنسول وهي الزريعه الكحله. او بو دان مومون المهم واحد شويه يعني دازت واحد شويه يعني او بو دان مومون هي واحد شويه الوقت. انتريغي ال دوموند. انتريغي ال دوموند. دابا البنت هذه اللي جالسه قدام هذا السيد اللي تياكل الزريعه انتريغي هي دخلوها التناوي تنوات يعني شكات السيدات تياكلوا بهذا الشكل هذا الزريعه تياكل بزاف ما دخلها الشك. elle demande وهي تسولو: mais pourquoi vous gavez-vous de graines? مالك على حالتك تطحن في الزريعه بحال هكا. يعني هنا مي بوركوا تقول لي علاش يعني مالك. vous gavez-vous de graines ما قالتليش vous mangez de graines لا vous gavez يعني هي بحال تعمر كرشك يعني تنقولوا تيغلق بهذا المعنى. او بيان تطحن يعني شحال تياكل بزاف بواحد الشراهه وبواحد تياكل بزاف يعني واحد الكميه كثيره تياكلها. اما ملي تنقولوا vous mangez يعني راه تاكل بالعقل. اما vous gavez يعني راه تتسرط. حيت نقولوا مالك تتسرط vous gavez-vous de graines مالك على حالتك تتسرط في الزريعه بحال هكا. ولا مالك على حالتك تطحن في الزريعه بحال هكا. هنا لوم اكسبليك الراجل بدا تيشرح ليها. لوم اكسبليك الراجل قال ليها: Ah, mais ce ne sont pas des graines ordinaires.
قال لها شوفي لا هذه راه ماشي الزريعة العادية. Ce ne sont pas des graines ordinaires. يعني ماشي des graines يعني زريعة يعني ordinaire عادية. قال لها ce sont des graines d'intelligence. قال لها هذه راه سميتها الزريعة ديال الفهامة. les graines d'intelligence. اسمع مزيان. plus on en mange يعني ما حدك تاكل plus on devient intelligent. ما حدك تاكل والفهامة تزيد plus on devient intelligent. هنا البنت هذه attirée par la perspective de devenir plus brillante. attirée par la perspective de devenir plus brillante. يعني خيتنا هذه عجباتها الفكرة. يعني عجباتها لا بيرسبكتيف دو ديفينير بلو بريونت. عجباتها الفكرة تولي حتى هي ذكية وتتفهم. devenir plus brillante تولي ذكية وتتفهم. لا بلوند اوز دوموندي يعني هاد خيتنا هذه الزهرة اوز دوموندي يعني زعمات وطلبات منه. اوز دوموندي يعني زعمات وطلبات منه. قالت ليه vous pourriez m'en faire goûter une ou deux. ياك قالت ليه واش vous pourriez واش تقدر تذوقني m'en faire goûter. goûter وهي تذوقني شي وحيدة ولا جويجات une ou deux. ياك اسمع اش قال لها دابا. لو تيب ريبون اوسيتو. صاحبنا هذا اللي تياكل الزريعة صاحبنا جاوبها في البلاصة. لو تيب ريبون اوسيتو. صاحبنا جاوبها في البلاصة. اوسيتو هي في البلاصة. il n'en est pas question. قال لها ما يمكنش. il n'en est pas question. قال لها ça vaut très cher ces graines là. قال لها هاد الزريعة اللي تشوفي راها مقيومة عليا بالثمن راها غالية. je vous les vends 20 dirhams la pièce. يعني نقدر نبيعهم لك نبيع لك هاد الزريعة ب20 درهم البياسة ب20 درهم الحبة. décidément trop motivé. البنت هذه تحمسات مزيان يعني décidément trop motivé تحمسات لهاد الفكرة هذه وعجبها الحال. la blonde se décide à en acheter 5 pour 100 dirhams. يعني هاد الزهرة هاد البنت هذه بغات تشري من عنده 5 ديال الحبات بثمن ديال 100 درهم. ياك 20 في 5 هي 100 درهم. 5 د الحبات ديال الزريعة. elle les avale une par une et leur يعني شداتهم وسرطاتهم وحدة مورا وحدة. elle les avale. avaler هي سرطاتهم. elle trouve un goût tout ce qu'il y a d'ordinaire. ولقات البنة ديالهم لو غو ديالهم عادي ما فيه شي حاجة غريبة أو شي حاجة يعني زريعة عادية وصافي. لقات البنة ديالهم عادية بزاف. elle s'insurge. وهنا هي تعصب وبدات تتغوت. elle s'insurge. elles n'ont rien de particulier vos graines. قالت ليه الزريعة ديالك elles n'ont rien de particulier. الزريعة ديالك راه ما فيها حتى شي حاجة زايدة ما فيها حتى شي حاجة دو بارتيكولير شي حاجة زايدة. vous êtes un escroc. vous êtes un escroc. انت نصاب. جاية من l'escroquerie وهو النصب والاحتيال. avec 100 dirhams ب100 درهم نقدر نشري بها على الأقل واحد 10 كيلو ديال الزريعة. j'aurais pu en acheter au moins 10 kilos. نقدر نشري بها j'aurais pu en acheter au moins على الأقل 10 كيلو ديال الزريعة. l'homme يعني الراجل هو يقول لها vous voyez شتيش قلت لك. vous voyez شتيش قلت لك. ça commence déjà à faire effet. ça commence déjà à faire effet. وها النتيجة بدات تتبان. شتيش قلت لك.